السلام عليكم ورحمة الله وبركاته نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد تنظر أما سي نتاون تنظرتكو بيبو نبار أكو مونو يو نيره مونو غاني دي تنظر أكو بيبو نجين في دي رمضان لاما နေ့ချိန်မှာ ရူဇာ ကို အလ္လာဟ် ဖရဇ် အဖြစ် နဲ့ တတ်မှတ် ထားတယ် ည အချိန်မှာ တရာဝီ နမာဇ် ကို ဆွန္နတ် အဖြစ် နဲ့ တတ်မှတ် ထားတယ် ရူဇာ ရဲ့ ဆဝါဘ် က အလွန် ပဲ ကြီးမားလာတယ် ရူဇာ ရဲ့ ဆဝါဘ် နဲ့ ပတ်သက် ပြီး ဟာဒီသ် တော်ရဲ့ မှာ ရှိတယ် အလ္လာဟ် ကိုယ်တိုင် မိမိရဲ့ လက် တော် နဲ့ ချီးမြှင့် တော် မူလိမ့်မယ် အမလ် နှစ် မျိုး ရှိတယ် أري أمل نميو نبت بيرو لاشي ره أري يسواب كو الله كو رأي ممي يلت ونا چيمي نمو لئي أمل تكو غارو روزا روزا رأي ما إخلاص پا رأي لوتيو غار روزا ٹھارا رأي وزلو ينه تو جيتاو لئلو يا رأي يچو غارنه ما يچو نه ينه تو جيتاو لئلو يا رأي دو دو تو متاو بو بالو متاو لئي بروما متوئي نبی مي لئي Bruma Machini Bimele, Bruma Mamini Bimele, Tuyen Halona Rema, Nago Allah Twinide, Nago Allah Chini de Sure, Eri Ayo Hatuyen Halona Rema Sheep, Eri Tojamo Ruda Rema Ikras, Apiwa Pare, Eri Toy Rudae Sawab Ko, Allah Kore, Mimi and Leton a Chimi no Mulim, Chane Amadea Sawab Ko. چنو زکات پی رہے چنو الو دانا رہے لو دے چنو نماز پھا دے چنو حج توارے عمرہ توارے دا اے ارے یہ سواب تے گو فرشتاگانی تسے اللہ چیمی نو ملیم رو دا یہ سواب کو چارو اللہ قرآن میمی اللہ تو نے چیمی نو ملیم ہے اللہ یہ ذات تو بلاو چیما لارے ارو اللہ یہ اللہ تو گالے بلاو چیما ملے دبوگا اللہ بلا امیا روزہ پوما سواب پیم لے روزہ پوما اللہ سواب بلا پیم لے سراغو سندھا لو یا رے ارا جامو پینا شمیتیں بیا رے لوتیو گا رمضان لاما روزہ تلو لوتو آ رے ایری روزہ اے اساما رمضان پی رے ناو جپاں تو یا نے چھو سہلوں تو روزہ تھا او روزہ اے تاؤنو چی دوالی میں دو دو رمضان لما یار سواب کے دو سواب کرو تو یا مبو بھالے رمضان لما لوتیو کا روزہ لطوا رہے ایری روزہ کو تنپا نوپیاں ٹھائینے سواب رمضان یہ سواب کے دو سواب کو تو یا مبو رمضان یہ سواب کا ایدلو چیما لارے ایری تو جاؤں متقو کرو روزہ یہ سواب کو اللہ کو رہے ممی ہے لیتو نے چیمی نو مولی میں روزہ کو لوگا مپیم می سینے نوڑکو گا رو اچھیں تو ہاں تربا کو ماف لو میں اری یہ سواب کو رہے اللہ کو رہے ممی یہ لیتو نے چیمی نو مولی میں فمن افا و اسلحا فاجرہو اللہ لوتیو کو ماف لو لائی دے اللہ تو ماف لو لائی دے اری یہ اجر کو اللہ کو رہے چیمی نو مولی میں وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته